بسم الله الرحمن الرحیم. خدمت همه شما عزیزان گرامی سلام عرض می کنم. شما را به پنجمین برنامه گفتگوهای توییتری ما خوش آمدید میگم. مهمان برنامه امروزی ما مولانا صاحب حبیب رحمان سیاف، وکیل مردم در ولسی جرگه و استاد پوهنتون دعوت هستند. مهمان گرامی ما در برنامه امروزی در مورد تسلط طالبان، عملکردشان، پیامدها، بقا و زوالشان صحبت‌های همه جانبه می داشته باشند با شما عزیزان، که در پایان بحث بعد از صحبت‌های مولانا صاحب حبیب رحمان سیاف سوال‌های شما عزیزان را می‌گیریم و مولانا صاحب به پرسش‌های شما پاسخ می‌دهند. در برنامه کنونی دکتر صاحب زبی مهدیار هم همکار ما هستند. از دکتر صاحب هم تشکری میکنم پیشا پیش که در این برنامه ما را همکاری میکنن. مولانا صاحب مجددا خوش آمدید میگم. مولانا صاحب گرامی، مایک در خدمتتان است و ما صحبت های شما را میشنویم. بفرمایید جناب مولانا صاحب. بسم الله الرحمن الرحیم. الحمد لله و صلاة و السلام علی سیدنا رسول الله و علی آله و صحبه و من والاه. اولتر از همه و تشکری میکنم از جناب فطرت صاحب و جناب کودامانی صاحب و جناب مهدیار صاحب و همه دستاندرکارانی که برنامه را تنظیم کردن. جهان سپاس از شما و عرض سلام و احترام دارم خدمت همه شنوندگان از این مجلس. بسم الله الرحمن الرحیم. به ما یک موضوع بسیار کلان داده شده که موضوع تسلط طالبان، عملکرد، پیامدها، بقا و زوال، که موضوع به بحث بسیار کلان و عمده و اساسی ضرورت داره که فکر نمی کنیم که یک مجلسی که ما شما داریم کفایت و ظرفیت از این را داشته باشه که به این بحث بپردازیم. بازم من کوشش میکنم که اون نکات عمده و مجمل سر موضوع تیر شوم و مرور کرام داشته باشم. دیگه دوستان عزیز، اول میم سر تسلط طالبان. و خو ایمی بزرگوارایی که ایمی کلمه تسلط اینجا استعمال کردن که تازی موافق نیستم یا مخالف از این کلمه هستم. چرا تسلط اونمو حالتی را میگه که یک گروه بیای به زور یا به غلبه بیای یک نظام را ختم بسازه یا از پا بگذاره، بعد از او اونا حاکم شوند سر کشور. ما شما شاهد ازی بودیم که در این ظرف سالیان متمادی 20 سال و خصوصا 10 سال یا 5 سال اخیر اردوی ملی ما، پلیس ملی ما، دیگر نهادهای امنیتی بسیار مردانوار رزمیدن و اجازه ندادن که طالبا از طریق زور بیان و سر کشور مسلط شوند، بلکه با گمان و زعم ما بر کشور ما بر اساس یک توطئه و معامله و قتل و عمل کرده یک دیده از حاکمان وقت تسلیم داده شد به طالبان و این روند تسلیم دهی هم ابعاد پیدا و پنهان زیادی داره که گذشت زمان انشاءالله ابعاد پنهان ازی را برملا خواهد کرد. طالبان آمدن خلاف تعهد دی که در دوحه اونا تعهد کرده بودن، آمدن خلاف تعهد عمل کردن و تعهد را نقض کردن و به غدر آمدن حکومت را تسلیم شدن و این روند یک روند تسلیم دهی بود، نه روندی از این که طالبان آمده باشن سر ملک ما مسلط شده باشن. میایم به عملکرد طالبان و کوشش میکنم که خلاص سر عملکرد از اینا هم دو سه نقطه مهم و اساسی را سرش مرور داشته باشم. اول که طالبان متاسفانه که یک حکومت ضعیف و ناکاره را بنا کردن. یک حکومت قوی نظر به نظریات علما دو ویژگی عمده داشته می باشه. اولین ویژگی یک حکومت قوی قابلیت و توانایی در عرضه خدمات شایسته به ملت را داشته می باشه.
یک حکومت متخصص که از مردم چیز فهم، از مردم عالم، از قشر دانای جامعه تشکیل شده باشه و او ایمی ظرفیت را داشته باشه که خدمات شایسته را به ملت عرضه بکنه. این یک حکومتی یکی از ویژگی های حکومت قوی است. وقتی که خدمات شایسته در اثر ظرفیت و کفایت که دستاندرکاران حکومت عرضه شود، در اینجا افزایش رضایت ملی را به بار میاره، مردم راضی میشن از حکومت. متاسفانه وقتی که ما میم در به حکومت فعلی طالبان یا به اداره فعلی طالبان میپردازیم، کار به اهل کار سپرده نشده. در هر عرصه چی ما ببینیم به جای مردم متخصص ملاهای علمای دین تعیین شده که خودش از اساس دینی هم اگر برش ببینیم، مثل که الله جل جلاله در قرآن کریم میفرماید که ان الله یأمرکم ان تؤدوا الامانات الی اهلها، که خداوند به شما امر میکنه که امانت را به اهلش بسپارین. متاسفانه که در افغانستان امانت به اهلش سپرده نشده و خدمات شایسته او وقت ارزان میشه که یکی کسایی به که اونا تعهد ملی داشته باشن، به کار متعهد باشن، مردم مخلص باشن و در ضمن متخصص هم باشن. حضرت یوسف علیه السلام هم وقتی که به پادشاه مصر برو شد، برش گفت که اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم، مرا سر خزائن زمین مقرر کن، من هم خوب نگهدارنده هستم، یعنی آدم متعهد هستم و هم عالم هستم. دیگه این دو بالیست که سر از یک کشور یا یک اداره وقتی که دو خصوصیت در یک فرد به وجود بیاید و اداره هم اون معیار تعیین افراد در رأس اداره را اینمی دو خصوصیت را قرار بدن که او هم تخصص و تعهد است نظر به می آیت قرآن کریم، دیگه او اداره ترقی میکنه. متاسفانه که در زمان فعلی در وقت طالبان ما اینمی دو خصوصیت را نمیبینیم. اکثرا کسایی که در رأس اداره آمدن علمای دین هستند که علمای دین هم در جامعه اسلامی، در حکومت‌های اسلامی، در نظام‌های اسلامی مقام والا و بهتر را دارن، لیکن این خوب مهم نیست که عالم دین هم به هم وزیر ترانسپورت شو، هم وزیر انکشاف دهات شو. اونا بخشای تخصصی هستن، اونا به خود مردم دارن. در ضمن از این یک چیزی را ما سوشال کانترکت میگیم که قرارداد خدمت و اطاعت برش نام گذاشته میشه در علم اداره، که این قرارداد دو جانبه ما بین دولت و ملت می باشه. دولت مکلف عرضه خدمات به همه اقشار جامعه و به همه سطوح جامعه و به کل جغرافیای کشور است و ملت در جانب ازی در مقابل ازی عرضه خدمات اطاعت میکنه از اوامر دولت. چه وقت این قرارداد نقض میشه؟ این قرارداد اون وقت نقض میشه وقتی که ما میبینیم که ملت در عرضه خدماتش کوتاهی میکنه یا به ملت خود پشت میگردانه. دولت بسیار میبخشید دیگه وقتی که در عرضه خدمات کوتاهی کرد و به ملت پشت گذاشتان، دیگه این وقت اعتراض بالا میشه از طرف ملت، که وقتی به اعتراضات جواب مثبت داده نشد، اعتراضات میره به طرف سرکشی و طغیان که حالتی رو به بار میاره که بازو از کنترل و دایره دولت خارج میشه، دایره کنترل دولت خارج میشه. دوم ویژگی یک دولت قوی است که در سیاست خارجیش استقلال عمل داشته باشه، که منبع اصلی سیاست خارجی هم همان منافع ملی کشور است. وقتی که در سیاست خارجی خودم هم یک دولت استقلال عمل داشت، نتیجهش است که اعتبار ملی در اعتبار دولت در مجامع بین المللی افزایش پیدا میکنه، عزت دولت زیاد میشه، وقار یک کشور زیاد میشه. متاسفانه که ما در وقت فعلی میبینیم که ما در غیاب افغانستان همسایه های ما تصمیم میگیرن در مجامع بین المللی به اداره افغانستان اجازه داده نمیشه. دیگه اولین فاکتوری که
نمو وجود یک دولت ضعیف است که اولین عملکرد طالبان به میان آوردن یک دولت ضعیف است. این اولین فاکتورش بود که سرش بحث داشتیم و ما میبینیم که این بیشتر هم سر از دو شاخصه که یک دولت قوی را تشکیل میده سر از بحث کردیم که دو شاخصه هم با چالش بسیار جدی در وقت فعلی روبرو است. و مشکل دومی که طالبان داره اویی است که استفاده ابزاری از دین میکنن. متاسفانه هر عمل کرده که مرتکب میشن و عمل کرده باز میگن که متاسفانه که دین از او بری است، میگن که اساس دینی داره. در کجای دین گفته شده که مردم را حد که حرمت بکنین؟ یک کسی را که قاضی فیصله نکرده سه مراحل قضایی خود که ابتدای است و استیناف است و تمیز سوره نگذشتانده، یک نفر را که دیدن متهم و مظنون را میگیرن روش حساب میکنن در بازارها میگردارن که کلش خلاف دین است. مردم را اجازه نمیتن که آزادانه اظهار رأی بکنن، انتقاد بکنن که کلش خلاف دین است. ما در دین اصل داریم. حضرت عمر رضی الله عنه یک روز خیست در مسجد صحبت میکرد و گفت که هر کس که در مکه جیره دید مرا درست بکنین. یکی از صحابه کرام خیست و شمشیر خود بلند کرد، گفت ای عمر، ای بچه خطاب، اگر ما در تو کجیره دیدیم با این شمشیر درستت میکنم. دیگه متاسفانه که اعمالی که اینا میکنن که اسلام از او بری است، او را از دین استفاده ابزاری میکنن و او را توجیه دینی میتن. دو مشکلی که در عملکرد طالبان وجود داره ای است که طالبان متاسفانه که با جامعه افغانستان ناآشنا هستند و سرشت جامعه را درک نمیکنن. تعدد فرهنگی، تعدد زبانی، تعدد قشری در یک جامعه خودش به قدرت جامعه می‌افزاید. طالبان من حیث یک قشر خاص جامعه آمدن و جامعه حکومت را غصب کردن و حکومت را از یک قشر خاص جامعه تشکیل دادن. وقتی که از یک قشر خاص جامعه حکومت تشکیل میشه و به اقشار مختلف و به اصطلاح به احزاب مختلف، به تعدد فرهنگی جامعه، به زبانهای مختلف، به اقوام مختلف رجوع نمیشه، باعث انزجار ما بین ملت میشه. فاصله ما بین ملت و دولت زیاد میشه. وقتی که در این حالت فاصله ما بین ملت و دولت زیاد شد، دولت باز کوشش میکنه که خود را نشان بده به منابع خارجی، به قوت‌های خارجی متوسل میشه. کوشش میکنه که به مردم میفهمه که حمایت ملت را نداره و مردم نشان میده که ما از بیرون سپورت میشیم یا مردم ما را سپورت میکنه یا خارجی ها ما را سپورت میکنه. دیگه اینمی است که شگاف ما بین حکومت ملت به وجود میاد. وقتی که شگاف ما بین حکومت ملت به وجود آمد، در حالی که اکثر حکومت های قوی از طریق توده های مردم حمایت میشه، ولیکن وقتی که به قشر خاص توجه شد، حکومت از یک قشر خاص جامعه جور شد، دیگه نمیجاست که باز او حمایت همه توده ها یا همه اقشار دیگه جامعه را دولت از دست میده. وقتی که از دست داد، باز متوسل میشه به گروه های بیرون از کشور، به گروه های خارجی متوسل میشه، به جهت های خارجی متوسل میشه. در این حالت وقتی که شگاف ما بین ملت و حکومت به وجود آمد، در این وقت حکومت ها دو استراتژی را به پیش میگیرن یا متوسل میشن برش. یکی استراتژی بقا است و یکی استراتژی منازعه است. یعنی استراتژی بقا به این معنی که چطور ما در قدرت بمانیم. وقتی که میفهمن که ما موقتی و در قدرت استعماریتی هستیم، حمایت ملت را به خود نداریم، به خاطر بقا از هر نوع ابزار استفاده میکنن. حلقه را بالای مردم تنگ میکنن، آزادی های مردم را محدود میسازن، کوشش میکنن که ملت آگاه نشه،
از آگاهی مردم میترسند، در حالی که وظیفه دولتی است که آگاهی را به مردم برسانه، مردم را آگاه بسازه. ما میبینیم که نه مکاتب را بند کردن، احزاب را بند کردن، میدیا را بند کردن. این کلش به خاطر عزیز که اینا از آگاهی ملت میترسن، از این میترسن که خلاهای ما به ملت واضح نشه، در حالی که پیشتر هم براتون گفتیم که جامعه دانا، جامعه تواناستی وظیفه دولت است که آگاهی را به مردم برسانه، مردم را آگاه بسازن. دوم استراتژی که وقتی که حکومت ها فهمیدن که ما عاریتی هستیم، بقا نداریم، موقتی هستیم، حمایت مردم را به خود نداریم، او استراتژی را که به پیش میگیرن و استراتژی منازعه است. وقتی که فهمیدن که ما موقت هستیم، دیگه میخواین که از اون منابع دولت سوء استفاده اعظمی کنن. ما در وقت فعلی میبینیم که بسیار شنیده میشه که گمرک ها ما بین کلان دولت تقسیم شده، منابع داخلی تقسیم شده ما بین جهت های کلان دولت، که همش دال به ای است که اینا به ای فهمیدن که حمایت ملت بایشان نیست، بلکه ملت از اینا فاصله داره و روز خاطر رسید که اینا زودتر زوال خواهد داشتن. سیوم مشکلی که طالبان دارن در عمل کرده خواندانی است که میان نخبگان علمی جامعه و نخبگان سیاسی که در ادارهشان قرار داره یک شگافی بسیار قوی وجود داره. حکومت متاسفانه از نخبگان استفاده نمیکنه، حالا که نخبگان یک جامعه تیوریسن های یک جامعه می باشن. به جامعه او نمو راه حل ها به مشکلات جامعه، امور راه حل ها بسیار مناسب و کاراست. کدام راه حلی که راه حل بومی باشه، از خود مردم جامعه، از بطن جامعه اگر راه حل بیرون بره اون و از نخبگان جامعه یک راه حل را پیشنهاد بکنن به خاطر مشکلات یک کشور، امور راه حل های مؤثر و راهبرهای است که کارا و کارآمد است. متاسفانه ما در وقت فعلی هم میبینیم که اکثر نخبگان جامعه یا در داخل مقهور هستند یا در مهاجرت اجباری به سر میبرند بیرون از کشور. مشکل دیگه اینمی همه عوامل را که براتون ذکر کردم در عمل کرده طالبان که خوب گفتیم بنیاد یک حکومت یک دیداری بسیار ضعیف را گذاشتن و پیشتر سرش بحث کردیم و در ضمن از مردم افغانستان درک دقیق ندارند، میفهمند که حمایت ملت را با خود ندارند، با زور و با قهر متواصل میشن در تعامل و خدمت با ملت و همچنان میان اینا و نخبگان جامعه یک فاصله بسیار قوی به وجود آمده که از نخبگان و مردم دانا و کارهای جامعه استفاده نمی‌کنی. همش پیامدهای بعدی را به خود داره که بیشتر هم براتون گفتم که پیامدهایشون همون انزوای افغانستان از جامعه بین المللی است، اون جایگاه با عزتی را که افغانستان در میان ملت ها داشت او را از دست داد، حیثیت افغانستان به زمین خورد. متاسفانه که افغان ها به اساس می عمل کرده از اینا که کار را به اهل کار نسپردن، اقتصاد افغانستان از بین رفت، وضعیت اقتصادی در کشور با وخامت رو آورده. اکثر مردم افغانستان زیر خط فقر زندگی میکنن، اکثر مردم مهاجر شدن، مجبور شدن وطن ترک بکنن دیگه. متاسفانه که اکثر جوانای ما تامی نهنگ ها شدن در بحرهایی که به طرف اروپا سفر میکردن. دیگه کلش پیامدهای می عمل کرده متاسفانه ضعیف طالبا بود که کشور را به این مشکل و به این بنبستی که فعلا باش روبرو هستیم به این بنبست رساند. تشکر جناب مولانا صاحب، سلامت باشین. دوستایی که سوال دارن میتونن دستشون بالا کنن تا ای که بالا بیاره میشونه. ولی قبل از اینکه دوستا پرسشایشون مطرح کنه، جناب مولانا صاحب در همین 2 سال دوره
اشغال افغانستان توسط این گروه. ما شاهد از این بودیم و هستیم که دوامدار اعتراضات سیاسی و مدنی وجود داشته. احزاب سیاسی همیشه در موردشان موقف داشتن، اعلامیه ها صادر کردن، مبارزه مدنی به ویژه مبارزه خانم ها در کابل دوامدار وجود داشته. اما سازمان های بین المللی، سازمان های مدافع حقوق بشر، قسمی که در موضوع شرق میانه زیاد فعال بودن، تا به حال در مسئله افغانستان فعال نیستند. این مشکل در چی میبینید جناب شما؟ متاسفانه واقعا مثل یک حالت ما دید دمی 2 سال گذشته در مثل یک حالت قرار گرفتیم. اگرچه اونمو خواهرایی که در داخل اعتراض داشتن، برادرایی که در داخل اعتراض داشتن، در بیرون احزاب سیاسی، جریانهای سیاسی بسیار دیگر فعال بودن که همه اش قابل ستایش است. قربانی را که خواهرها در داخل افغانستان دادن، بیرون احزاب سیاسی کدام فعالیت های را که داشتن، گروه ها و نهادهای مدنی افغانستان و افغان ها که در بیرون بودن. در عموم اگر ما صحبت بکنیم متاسفانه که یک عمل کردی دیده نشد، یک بازتاب دیده نشد، یک جوابی از طرف نهادهای حقوق بشر و زیاد دیده نشد. میشه که در بعضی حالت چون به همو نفوذ بعضی از قدرت ها بالای از این نهادها، خصوصا قدرت های بزرگ، کسایی که طرفداری از این هستند که وضع فعلی در افغانستان دوام بکنه، باعث از این شده باشه که این نهادها آنقدر فعالانه در عرصات مختلفی که اعتراضات شد، صدای مردم بلند شد، آنقدر فعالانه اقدام نکنند. به نظر من کلانترین عامل نمیخواد بود. جناب مولانا محترم در مورد مسائل بسیار فوق‌العاده های اهمیت صحبت کردین و توضیح دادین که در حقیقت حکومت در اسلام بر اساس اصل شورا، اصل شایسته سالاری و اصل در حقیقت قرارداد بین حاکم و محکوم و اصل عدالت و قسط پیریزی می شود. طبیعتاً این اصولی که در حقیقت اصول سیاست شرعی هستند، قرآن کریم به اینا پرداخته و در ارتباط به مسئله شورا و در ارتباط به مسئله اصل بودن آرای شهروندان، قرآن کریم به صراحت از مسئله الزامیت شورا یا همون رأی که در او کراهیت و اجبار به ارتباط انتخاب حاکم وجود نداشته باشه و مردم با اراده آزاد و تشخیصشان نسبت به صلاحیتی کسی که کس و یا مجموعه و یا تیمی که میخواه در حقیقت سکاندار مدیریت امور و خدمت به مردم بوده باشه، مردم به اساس تشخیص و فهم و در حقیقت اراده حر یا آزادشان باید چنین تصمیمی را اتخاذ کنند که قرآن کریم صحبت میکنه که و شاورهم فی الامر و امرهم شورا بینهم. در ارتباط به مسئله عدالت، قرآن کریم در ارتباط به این صحبت مسئله تامین عدالت از جمله وظایف و در حقیقت مندیتی حکومت تلقی میکنه و در ارتباط آیه قرآن کریم که ولقد ارسلنا رسلنا بالبینات و انزلنا معهم الکتاب والمیزان لیقوم الناس بالقسط کاملا صراحت دارد. طبیعتا در ارتباط به مسئله امانت و قوت که در تعبیر قرآن کریم به علم و تخصص وقتی که در مورد حضرت یوسف صحبت میکنه،
در مورد مدیریت حضرت یوسف قرآن کریم از دو شاخصه علم و تخصص و شایستگی و شاخصه امانت، تعهد به حفظ در حقیقت امانات مردم که و امانات میتونن هم در حقیقت معنوی و یا مادی هر دوش شامل شوند. با وجودی در حقیقت صراحت مفاهیم کلی سیاست شرعی در زمینه حکومت داریم، متاسفانه استثناءاتی هم در تاریخ اسلام داریم که متاسفانه به دلایل برای مسئله غلبه بالقهر فیوری سازی شده و متاسفانه این صدمات بسیار جبران ناپذیری را برای مسلمانان در عرصه تاریخی وارد کرده و باعثی ایستا شدن و باعثی توقفی در حقیقت رشد سیاست شرعی در تاریخ سیاسی مسلمانان شده متاسفانه. و متاسفانه گروه های در حقیقت که به نحو اینا وقتی که دقیق مطالعه شوند متاسفانه در پهلوی از که در ارتباط با قناعت های در بعد داخلی به یک نوع افراطگرایی و نوعی از پوچی یا پوچیت یا نوعی از نهیلیسم دچار بودن. اگر ما به تاریخی در حقیقت پیدایش خوارج بنگریم این مسئله به وضوح در حقیقت این مسئله را به وضوح میتونیم ببینیم و در عین حال ارتباطی از اینا با قدرت ها و منافع و در حقیقت برنامه های طرف هایی که در حقیقت منافع و مصالح و ثبات و استقرار جوامع اسلامی را یعنی در حقیقت نمیتونن برخوردی طبیعی داشته باشند در چارچوب مفاهیم و اصول تعامل طبیعی بین ملل و دول مختلف. متاسفانه در ارتباط به سقوط افغانستان و تحمیل گروه طالبا بر مردم افغانستان هم هر دو عامل دیده می شود. سوال من مشخصا از جناب شما ای است که آیا علمای مسلمان و نخبگان عرصه سیاست شرعی در حقیقت اجماع نظر روی مسئله دارند که در حقیقت استفاده از گزینه زور برای تحقیق اهداف سیاسی غیر مشروط از نظر شرعی و تبعات منفی از این مفسده های را در حقیقت به بار میاره که این مفسده ها اونمو ضروریات پنجگانه مقتصدی دین در معرض نابودی قرار میده. آیا برای این مسئله چاره اندیشی شده و آیا علمای ما متوجه خطرناکی قضیه هستند که اگر در صورتی که در اصول این مسئله معالجه نشود راه را برای تکرار دور باطل و برای تکرار پروسس خشونت و در حقیقت به هدر دادن ظرفیت های مسلمانان متاسفانه مساعد می سازه و ما در هر یعنی بعد از گذشتی هر یک مرحله تاریخی دچار انقطاع میشیم و یک بار دیگه یک گروه خوناشام و خشونت پیشه میه با برتن کردن پیراهن خونین و چرکین در حقیقت زمینه و اسباب وهن و عقبگرد جوامع مسلمان مساعد میسازد. تشکر. مهدیار صاحب اصلا غلبه بالقهر و آمدن یک گروه و گرفتن زمام امور را به قهر
خصوصا کسی که بیا غالب میشه و سلطه پیدا میکنه. علما در این عرصه نظریات مختلف دارن. اون نظری ثوابی که همه علما، اکثریت علما سر از او قانع هستند این است که وقتی که یک گروه آمد و غلبه حاصل کرد و زمام امور را به قهر گرفت، بعد از این هم باید به ملت رجوع بکنه. وقتی که ملت تاییدشان کرد، رأی ملت را گرفت، اون وقت اونا باز حکام شرعی و اصلی یک دولت میشن. وقتی که تأیید ملت را نداشتن، تأیید مردم را نداشتن، اینا در اصل نیستن، از لحاظ شرعی حکام مردم نیستن. دوم مسئله ای است که در این عرصه شما اختلاف علما را ذکر کردین. من فکر میکنم این مسئله اختلافی نیست بلکه اتفاقی است. شرع به ما از خدا و پیغمبر و بعد از او عملکرد صحابه و اینا آمده. پیغمبر صلی الله علیه و سلم وقتی که وفات میشه جانشین خود را تعیین نمیکنه. خو یک نظر به آرای اهل سنت، حضرت ابوبکر دمو سقیفه بنی ساعده و صحابه جمع میشن و در اونجا انصار و مهاجرین من و حضرت ابوبکر تعیین میکنن. حضرت ابوبکر وقتی که پیش از وفات خود با مردم مشوره میکنه، بعد از اونا اختیار را به حضرت ابوبکر میتن و حضرت ابوبکر حضرت عمر کل صحابه تعیین میکنه. حضرت عمر همونه قصهش مشهور است که زخمی میشه، 6 تن از صحابه را میطلبن و اونا میشینن مجلس میکنن و بعد از او حضرت عبدالرحمن بن عوف در آخر صلاحیت میده و میره با همه مدینه مشوره میکنه و با اصحاب رأی مشوره میکنه. در اثر مشوره از او با حضرت عثمان بیعت میشه و حضرت علی رضی الله تعالی عنه بعد از شهادت حضرت عثمان مردم پیشش بیان که خودت امیر ماستی، بازو میگه که گپی پوت نیست، برین اعلان بکنین. اگه مردم قبول کردن با بیعت کردن دیگه بعد از اون من امیر هستم، پیش از اون من امیر نیست دیگه. من فکر میکنم در این مسئله اتفاق علما وجود داره، رأی صواب در علما. بعضی علما بسیار محدود به این نظر هستند که اگر کسی غلبه حاصل کرد اونمو حاکم از خانه. رأی صواب و رأی جمهور علما و رأی قوی نمی است در بین علما. وقتی که اگر که غلبه هم حاصل کنه بعدم به ملت باید رجوع بکنه. یک دلی از مردم که میخواهند سر مسلمان ها حکومت بکنند دیگه مشروعیت از مردم مشروعیت به زور نمی از لحاظ دین. دی اتفاق علما وجود داره بلکه اختلاف دی نیست. صحبت ها فکر میکنم جناب مولانا صاحب آنقدر شیرین بود که دوستا علاقه دارن بیشتر بشنون از شما. موضوع دیگه که خیلی مهم است مولانا صاحب، شما هم گفتین که حتی اگر با غلبه هم میای یک گروه نیاز است که حتمی دوباره رضایت مردم کسب کنن، از مردم رای بگیرن. 2 سال میشه که تابال رهبر این گروه حاضر نشده با مردم روبرو بشینه. در این مورد اگر صحبت داشته باشین در خدمت هستیم. یکی از مشکلاتی که طالبان داره از عدم مشروعیتشان نمی است که کسی رهبری از اوناست و با کسی بیعت میطلبن که نه او را کسی دیده و نه عکسی از او تابال نشر شده و نه مستقیم و یا غیر مستقیم که از او ملت بیعت کرده. خلفای راشدین حکام قبلی مسلمانان در مابین مردم بودن، حتی امامت میکردن. امی نام امام هم امام مسلمین یا امام با یکی از نامای امیر مسلمان امام است، یعنی امام که در جماعت میته و نمو هم یعنی مثل امام مسلمان ها است. یعنی او وقت وظیفه جماعت دادن هم به مسلمان ها به دوش کلان مسلمان ها بود، به دوش امام مسلمان ها بود. متاسفانه کتابال امیر از اینا را کسی ندیده. آیا این خصوصیت های رهبری دی وجود داره یا نداره؟ آیا آدم سالم است یا نیست؟ آیا مثل که دین میگه علم و افقه هست یا نیست؟
از دیگرها برتری داره در علم و در فقه خود یا نداره، در حکمت خود از دیگرها برتری داره یا نداره. دیگه متاسفانه که ما طالبا در دمی ارسام با مشکل روبرو هستند و بیعت با اینا بیعت درست نیست، نی کسی اینا را دیده و نی تا بال بیشتران براتون گفتم کسی دیدیش که امامت مسلمان ها را کرده باشه، نی تصویری از غیر از یک تصویر نشر شده، نی تا بال صحبت هم که نشر میشه بنامش نشر میشه، تصویری نشر نمیشه. دیگه متاسفانه که در اینجا اینا با یک مشکل بسیار کلان روبرو هستند. تشکر جناب مولانا صاحب. پرسش اول از انوری صاحب میگیریم. بفرمایید جناب انوری صاحب. تشکر از اینکه وقت دادین. مولانا صاحب، شما به نمایندگی از استاد گرامی که یکی از رهبران جهاد مقاومت است و یکی از یاران قهرمان ملی و همچنان یکی از رهبرانی که در طول 20 سال گذشته بدون شک نقش عظیمی داشتین در دولت، طالبا را خودتان مخالف سیاسی میدانین یا دشمن؟ در این شک نیست که طالبا متاسفانه در 20 سال اخیر یا در 30 سال اخیر از ابتدا قیامشان در مقابل یک دولت اسلامی، در مقابل دولت استاد ربانی شهید که مواصفات یک امیر مسلمان را در خود داشت، قیامشان قیام ناروا بود، بغاوت بود در مقابل یک دولت، در مقابل یک دولت مشروع اینا بغاوت کردن متاسفانه و اونمو یک امیر مسلمان را که دارای اوصاف اسلامی بود و هم عالم بود و هم مجاهد بود و هم فقیه بود که به هیچ میزان یا وزنی که با مولا عمر مینداختیش در ترازو وزنشان میکردی، در هیچ چیز مولا عمر با از استاد ربانی شهید بالا دستی نداشت. او قیام بغاوت بود در مقابل یک حکومت اسلامی با اینا بغاوت کردن و مثل که جناب استاد در بیانیه خودم فرمودن که نه تحریک اسلامی بود و نه تحریک افغانی بود. دیگه به میه دو اساس اگه ما فکر بکنیم که نه تحریک اسلامی است و نه تحریک افغانی است، ما دیگه دی شکی نیست که در مخالفت با اونا قرار داریم، در مقابل از اونا مبارزه کردیم و تا بال را مبارزه میکنیم. این مبارزه در وقتهای مختلف شیوه‌های مختلف خود را داره. یک وقتی در سنگر با اونا می جنگیدیم، امروز مبارزه سیاسی ما دوام داره به اینا، دیگه در مخالفت اونا قرار داره. تشکر جناب مولانا صاحب. قاری صاحب عیسی محمدی هم همینجا تشریف دارن و سوال دارن. قاری صاحب ستاره میشه څنګه خیر اغلست. مننه. السلام علیکم و رحمت الله و برکاتو. ډیر مننه کودامانی صاحب، سلامونه احترامات تاسو ته او تاسو د قدر وړ معزز محترم بلما جناب مولانا صاحب حبیب الرحمن سایاف ته او نور په ګروپ کې ټولو درنو معزز افغانانو ته وړاندې کوم. تاسو ټول روغتیا بریا غواړم او د ډیرو خبرونه به تیر سم، فقط دومره وایم او په اخر کې خپل سوال بیا مطرح کوم چې د طالبانو د راتګ سره دغه ظالمه ډله چې کوم ورځ نه حاکمه شوې ده په افغانستان کې قومي، سمتي، مذهبي تعصبات اوج ته رسولي، فقر او غربت دې حد ته رسولی چې ځینو خلکو حتی د خپلې ګردې خرڅې کړلې. د کابل د ښار د بازار نه بیخي لیلامي فروشي جوړه شوې ده. خلک د خپلو کورونو وسایلو، فرشو، ظرفو، لوښي راوړي او خرڅوي تر څو د نن ماښام دپاره د خپلو اولادونو ته یو مړۍ ډوډۍ پې باندې جوړه کړي. او د طالبانو 2 کلونو ټوله لاسته راوړنه فقط دا ده چې درومه ښځه وکړي او درېیمه ښځه وکړي او څلورمه ښځه وکړي او تر څو اوسې کولی چې د کم عمر جنکیو سره فقط ودونه وکړي، بل کومه لاسته راوړنه نه لري. د ټولې نړۍ سره زموږ راکړه درکړه، روابط، ډیپلوماسي، هر څه مکمل بند او قطع ده. فقط پاکستان ده چې د افغانستان په معادنو باندې چور او تالان شروع کړی و. هغه پاکستان چې په روز کال موږ فکر کوو چې ټوټې کیږي. خپله د پاکستان د خزانې وزیر دا ویلي چې پاکستان
د خپلو اردو یا پولیس یا مامورینو د 2 میاشتو تنخواګانې پاتې دي او معاشونه نشي ورکولای. د افغانستان د معدنو په چورو په تالان د دوی اقتصاد بیرته ورغېد او بیرته روان سو، یو قوت پیدا کړ. دغه ډله چې حاکمه سوې ده او 2 کاله کېږي زموږ ټولو ولسونو انتظار وکړ چې طالبان هغه طالبان نه دي چې په 96 کې وو، هغه جهل او هغه تیاره او تاریکي د دې خلکو نه تللی. اوس دا خلک اپډیټ سوي دي او تغییر یې کړی، خو د 2 کاله انتظار نه وروسته ټول دې نتیجې ته ورسېدو چې دې خلکو هیڅ تغییر نه ده کړی. هماغه خلک وو، هماغه خلک اوس هم دي، د خپل ځان نه بغیر او د هغه مولا نه چې په 20 کلونو کې د طالبانو په صفونو کې دو سره اوږه په اوږه د افغانستان په تباهۍ او بربادۍ کې برخه اخیستې، بل هیڅ عالم هم نه مني، مفتي، مولوي، حافظ، انجینر، ډاکټر، بل هیڅوک نه مني. میمزرما ټوله دي ما. نو دا داسې یو معنا ورکوي چې زمونږ دین اشغال ده، په دین د ادرس نه دو داسې یو فتواګانې ورکوي چې د دو هغه هوای نفس چې څنګه غواړي همغسې زمونږ خاوره، زمونږ قبرستان، زمونږ عزت، زمونږ ابرو، هر څه د خلکو اشغال کړی. د دغه خلکو په مقابل کې جناب مولانا صاحب زما پوښتنه او سوال دا ده، د دوی په مقابل کې وسلواله مبارزات، مسلحانه مبارزه که تاسو جدي او قاطع راته وایي، د دوی په مقابل کې جائز بولئ او که نه بولئ؟ ستاسو نظر په دې برخه کې څه ده؟ تاسو زیات تاکید او اصرار په سیاسي مبارزې باندې کوئ. د سیاسي مبارزې سره سره چې هیڅ نتیجه ورنکړي او په دې 2 کلونو کې د خلکو هیڅ داسې یو ادرس کار نه کړ چې د هغه ادرس نه د سولې، د مذاکرات، د اخوت او برادرۍ او د ورورۍ غږ جګ سي. هیڅ داسې یو ادرس مو ونه لیده، هیڅ داسې یو خلاصه دروازه مو ونه لیدله، بغیر د دې نه چې کبر، غرور، توهین او تحقیر د افغانستان ټول کدرونه یې کډوالۍ ته اړ کړل او مجبور کړل. نن د افغانستان یو افغان د ډاکټر نور محمد مراد په نامه د امریکا د کرکټ بورډ رئیس مقرر کیږي، د روح الله نیکپا په نامه یو افغان د نیوزیلند د ټیکواندو مشر مقرر کیږي. همداسې نور په دغه 2 کلونو کې چې څومره زمونږ کدرونه وتلي په اروپا او امریکا په دې هیوادونو کې پس له 1 میاشت 2 میاشتو کډوالۍ نه فوراً په ډیرو ښو وظایفو دندو باندې مقرر شوي دي او ښه معاشونه او تنخواګانې اخلي، خو طالبانو ته هیڅ کوم قدر او قیمت نه لري دغه کدرونه. نو د دغسې ډلې په مقابل کې وسلواله مبارزه تاسې څنګه ارزوئ؟ ستاسو خپله فتوا او ستاسو خپل نظریه پکې څه شی ده؟ ډیره مننه، والسلام. قاری صاحب محترم، دې کې شک نشته چې طالبان یو غاصبه ډله، یو باغي ډله، لکه چې مخکې ما وویلې په اول کې یو مشروع حکومت په مقابل کې، د یو عالم په مقابل کې دوی په بغاوت سره راجګ شول. بیرونیانو جوړ کړل چې ټولو ته تفصیل معلوم ده، زه به تفصیل ته نه ځم، او راغلل د بغاوت په اساس راغلل یو مشروع نظام 2 ځله د افغانستان کې مشروع نظام ختم که او خپل اداره په افغانستان باندې حاکمه کړه. منګه په شورا د مقاومت کې فعلا اولویت مذاکراتو ته ورکړی ده، د صلح خبرو ته ورکړی ده او انشاءالله دې ته دوام ورکو. د موږ یوه برخه چې په دې هغه کې موږ سره ده، په دې شورا کې موږ سره ده، چې هغه جبهه د ملي د مقاومت ده چې د احمد مسعود په مشرۍ د هغه په مسلحانه کارونو کې لګیا دي، خپل مبارزې ته دوام ورکوي. موږ منتظر یو جمعي تصمیم د شورا ته، دا د شورا جمعي تصمیم پورې اړه لري چې که چیرې سبا بله ورځ ملت ته ملامت نشو چې خلک ونه وایي چې دوی هغه خلک ول چې جنگ ته اول دوی شروع وکړه، نو خپل نهایي کوشش کوو. ملت هم ځورېدلی ملت د 42 کاله په دې کې جنگ تیر شوی، له سیاسي فشارونو ابزارونو تر نهایت اندازې پورې استفاده کوو. بیا که چیرې طالبانو خبرو ته غاړه کېنښوده، مذاکراتو ته غاړه کېنښوده، موږ په دې نتیجې رسېدلي یو چې خلک په تنګ راغلي دي. قاري صاحب
تنها منگنه خلق براجیک شي ډیر زر به خلق د دوی په مقابل کې قیام وکړي او دغه حالت چې اوسنی په خلکو دوی تحمیل کړی خلک تحقیریږي ځوریږي کدرونو له ملک فرار وکړ اقتصادي حالت هغه وضعیت ته رسېدلی نو دا حالت که وغواړو که ونه غواړو سبا بله ورځ خپله خلک جګېږي او انشاءالله چې به ضرورت شي نو موږ دفعتا د موږ یوه څانګه چې په دې ائتلاف کې موږ سره د شورا د مقاومت برای نجات افغانستان کې د چهار جبهه ملي افغانستان د احمد مسعود په مشرۍ هغه مسلحانه مبارزې ته خپل دوام ورکړي موږ دا نور آزاد شو د خپل سیاسي فعالیتونو ته دوام ورکو او ګورو چې په آینده کې که چیرې طالبانو قناعت ونه کړ د سولو خبرو ته غاړه کېنښوده خود به نور آپشنونه شته انشاءالله. سعیدی صاحب شما سوالتان را بپرسین بعد از اون میریم از روحانی صاحب و خانم مرسله باز میگیریم. شما سعیدی صاحب بپرسین سوالتان. سوال من مشخصا از جناب مولانا صاحب است در قسمت اینی که در مورد حکومت استاد شهید اینا گفتن که گروه طالبا زمانی که ظهور کردن یعنی اونا بغاوت کردن در مقابل حکومت مشروع اسلامی که بر رهبری استاد شهید برهان‌الدین ربانی بود. خب الان که از دید اسلام همین گروهی که فعلا حاکم است در افغانستان اینا هم خب گروه اسلامی خودم مینامن و حاکم مملکت مینامن خودم و حکومتشان سرتاسری هست. همین جبهات که در مقابل از اینا جنگ میکنن به قول خودشان بغاوت، خب از دید اسلام اینا چی حکم داره؟ اینا رو شما مشروع میدانید جناب استاد؟ بسیار زیاد تشکر برادر عزیز. من فکر میکنم ما که مشروعیت از مردم به دست میاد، مشروعیت به زور به دست نمیاد. حکومت اسلامی یا حکومت استاد ربانی شهید در اساس اونمو شورای اهل عقد وقتی که دایر شد مشروعیت برش داده شد از طرف از اون شورا و نمایندگان افغانستان در شرکت داشتن و یک حکومت مشروع بود که مشروعیت خود از ملت گرفته بود، از نمایندگان ملت گرفته بود، از نخبگان جامعه گرفته بود. متاسفانه که حکومت خو وقتی که آمد به ملت رجوع نکرد، به مردم رجوع نکرد، به نمایندگان مردم رجوع نکرد، به زور آمدن امیر خود را و اداره خود را بالای مردم تحمیل کردن. در شکی نیست که حکومت مشروع بود و بغاوت در مقابلش ناروا بود. کسی که در مقابلش بغاوت میکرد ناروا بود و حکومت چون مشروعیت نداره و مشروعیت خود از کدام از مردم کسب نکرده، از کدام جهت شرعی کسب نکرده، دیگه من فکر میکنم مبارزه در مقابلش بلکه ناروا نیست بلکه ثواب هم داره، چرا که اذن للذین یقاتلون بانهم ظلموا. وقتی که ظلم میشه بالای مردم، وقتی که ناروا میشه بالای مردم، خداوند میگه که شما اجازه دارین که باز شما مبارزه تختانه کنین، چی مبارزه سیاسی باشه چی مبارزه مسلحانه باشه، این اجازه را خدا داره و اجازه را هم در مقابل ظلم داده و ما و شما میبینیم روز به روز چی ظلمی نیست چی ناروایی نیست که بالای ملت ما تحمیل نمیشه از جناب از طرف از گروه ظالم مثل که پیشتر قاری صاحب عیسی و دیگه دوستا برش اشاره کردن. دیگه اینجا مبارزه در مقابل ازی چی مبارزه سیاسی باشه چی دیگه مبارزه باشه بلکه یک مکلفیت دینی است، نه تنها که این چیز مکلفیت دینی است و ما مکلف هستیم که در مقابل ظلم و ناروا استاد شویم. تشکر جناب مولانا صاحب. خانم مرسل عیار شما بفرمایید پرسشتانه. سلام خدمت میزبانان و میمانان گرامی. سوال ما در رابطه با تسلیم دهی نظام است و این سوال ما میخوایم از آقای ادیب رحمان بپرسم که در تسلیم دهی نظام 20 ساله جمهوریت به دست یک گروه وحشی به نام طالب نقش غنی و تیمش چقدر است؟ به اساس قدر و معامله حاکمان وقت و به اساس عمل کرده از اونا نظام به گروه ظالم
و ناروای طالبان تسلیم شد. نظام از هم پاشید، اداره به اونا تسلیم شد. این عمل کرده از اونا بود. نه تنها این نظام از یال نه، از چندین سال به شکل تدریجی ما می دیدیم که زمینه سازی می شد، پیش زمینه ها برش مساعد می شد تا نظام به گروه تسلیم شود. مقصرین زیاد وجود داره دیگه عرصه و مقصر یعنی دی شکل نیست که گروه حاکم دی تقصیر بسیار زیاد داشت و متاسفانه که به اساس یک معامله و غدر نظام گرفتن به گروه تسلیم، به گروه تسلیم کرد. تشکر جناب مولانا صاحب. همینجا جناب سمه جهش هم پرسش دارن. جهش صاحب بفرمایید شما سوالتان مطرح کنین. سلام، عرض ادب دارم خدمت همه حاضرین در این اسپیس. خیلی خوشحال هستم که یک تعداد از قلمبدستان را بار دیگر میبینم که گرد هم آمدن در مورد اوضاع افغانستان صحبت میکنن. ما سه پرسش داشتم از آقای مولانا. سوال نخست مایی است که در مورد استاد بگویند که استاد کجا هستند، صحتشان چطور است و کدام کشور زندگی میکنند. سوال دوم مایی است که اینجا آقای حبیب رحمان پسر آقای گلبدین حکمتیار هم حضور دارن و صدای هم ما را میشنوند. فرق بین شما حبیب رحمان و ای حبیب رحمان چی است؟ شما در بیرون از کشور و تبعید شدین، اما آقای حبیب رحمان پسر گلبدین حکمتیار در کابل هستند. و سوال سومی که دانشگاه شما دانشگاه دعوت و تپه پغمان خانه و خانواده شما بودن، آیا همی اکنون هم نزد طالبان و غنیمت گرفته شده یا در اختیار شما هستند؟ بسیار تشکر. بسیار زیاد تشکر برادر عزیز. الحمدلله جناب استاد خوب هستند. امور تکلیف های بریزی که تش بازی وقت می باشه، الحمدلله حال خوب است، فضل خداست. در کشور ترکیه هستیم، در اینجا مهاجرت به سر میبریم. حبیب رحمان برادرم خوش آمدید میگم. حبیب رحمان حکمتیار برادر ماست، دوست ماست. خوب است که امروز در اسپیس با خود داریم میشه. در ضمن ازی پوانتون دعوت پیش اداره پوانتون دعوت است و خانه ما را متاسفانه که طالبا غصب کردن، نزد طالبا است. ما خود اردوی ما دوست یکی دیگه هستیم. ما در کابل، اونا کابل ترجیح دادن و ما بیرون از کشور ترجیح دادیم دیگه. با هم دوست هستیم، برادر ماست هر کسی. تشکر جناب مولانا صاحب. فروتن صاحب شما بفرمایید سوالتان. عرض سلام و درود خدمت مولانا صاحب، گرداننده های محترم و کل دوستایی که ما را از دریچه میشنوند. سوال من از آقای مولانا صاحب این است که امروز که میبینیم در سطح افغانستان در کل مساجد جامعه در روز جمعه یادآوری میکنن نام امیرالمومنین بگم به قول خود طالبا، در حالی که ایچ یکی از امامای از این مساجد ها خود رهبر طالبان را به چشم خود ندیدن. حتی قبلا ظرف 2 سال گذشته هیچ به ظاهر هم نشده. وقتی که ما میبینیم هیچ مشخصات یک امیرالمومنین را نداره. ظرف 2 سال گذشته ما وقتی که حرکت های اینا رو میبینیم، حرکت های تگروی داشتن، تقومی نی حتی تگریزبی داشتن، ممانعت خانما را داشتن. وقتی که باز با وجود تمامی اما مشکلات ها، وقتی که مساجد امامای از این مساجد نامی رهبر را به روزای جمعه وقتی که یادآوری میکنن، در این صورت یک عکس العمل را نشان ندادن از خود. میخواستم دیدگاه مولانا صاحب راجع به امامای مساجد بشنوم، دیدگاهشان راجع به این موضوع چی است؟ تشکر فروتن صاحب، بسیار تشکر. طالبا خو کارهای عجیب و غریب دارن جناب فروتن صاحب. 4 سال یکی از ملا عمر وفات کرده بود، لیکن از زیر قبر حکومت میکرد. این همه امیرشان کسی ندیده، لیکن او را من حیث امیر المؤمنین نصب کردن و بالای مردم حاکم ساختن دیگه. وقتی که کسی را ندیده باشی، بیعت نکرده باشی
او را من حیث کلان قبول نکرده باشی، دیگه چطور به کدام اساس نام از او را در خطبه ذکر میکنن دیگه؟ متاسفانه که کار درستی نیست. مثل که پیشتر براتون اشاره کردم، اکثرا عمل کرده اینا کاش که مبنای شرعی داشته باشه، کاش که مطابقت چی با فقه حنفی و چی با فقه دیگه مذاهب داشته باشه. عمل کرده اینا در یک طرف قرار داره و دین و فقه دینی در دیگه طرف قرار داره. تشکر جناب مولانا صاحب. همینجا جناب آقای سلیم صاحب بفرمایید. تشکر کدامانی صاحب. سلام خدمت شما جناب مولانا صاحب و اما دوستایی که در اسپیس حضور دارن. پرسش ما مشخص در این مورد بود که لوی جرگه که دایر شد و در نتیجه از او یا برآیند از او 5000 زندانی آزاد شد، به نحوی مشروعیت گرفتن از او، لوی جرگه و او را استاد رهبری میکرد. شما در این مورد چقدر خود مسئول میدانید که 5000 آدم کش از او رها شد؟ من فکر میکنم برادر دمینجا چی کرده، فهم درست از او چی نداشت، از او واقعیت نداشت. 5000 زندانی در مقابل اشتراک خلیلزاد در مراسم تحلیف اشرف غنی رها شد، نه به اساس لوی جرگه. برادر عزیز، او 5000 زندانی به اساس لوی جرگه اعلان نشده بود. اگر کسی واقعا از اون واقعیت های از او وقت خبر داشته باشه، او 5000 در مقابل اشتراک در محفل تحلیف اشرف غنی چه شده بود، رها شده بود. یک نقطه که حائز اهمیت است او است که ما با اختیاری شخصیت ها، فیگورای سیاسی و شهروندای افغانستان احترام میگذاریم و رفتن به یک جامعه پویا و یک جامعه راشد و یک جامعه که باید در حقیقت اصل بنیادینی زندگی مشترک باید اصل حرمت کرامت انسانی بوده باشه، او امیسته که ما تفاوت‌های خود باید احترام کنیم و طبیعتا نگرش‌های متفاوتی وجود داره. ما این مسئله در ارتباط به اعضا و رهبری و در حقیقت هوادارای حرکت طالبان هم باش احترام داریم. ای کاش مثل محترم حبیب الرحمن حکمتیار در حقیقت اعضای طالبا و هوادارای طالبا و رهبری طالبا هم شجاعت اخلاقی از این را داشته باشند که در بحث‌های باز مثل جناب مولانا صاحب اشتراک بورزن و نقاط نظراتشان باید امرای مردم شریک بسازن، مردم صغیر نپندارن و خدا در حقیقت انسان با عقلی که برش داده، با اینمی میزه عقل در حقیقت انسان تشخیص یا تشخص یافته نسبت به سایر خلایق. به او خاطر نباید هیچ انسانی، رأی هیچ انسانی، وجود هیچ انسانی و در حقیقت موقف سیاسی و دیدگاه و نظر و در حقیقت قناعت هیچ انسانی تحقیر شوه یا محترم شمرده نشوه، ولو که ما با او در مسائل اصولی تعارض فکری داریم و یا حتی در برابر همدیگر جنگیدیم و به نحو یعنی در طرفی که او برای ما دشمن تلقی میشه قرار داره. حتی با دشمن هم باید بر اساس اینمی اصول و بدیهیات انسانی باید تعامل صورت بگیره. من حضور آقای حبیب الرحمن حکمتیار در این جمع خیر مقدم میگم و ایرا یک گام مثبت در جهت از اینکه ما بریم به طرفی از اینکه به نحو قناعت‌های ما وفق بدیهیات انسانی باید تنظیم کنیم
باید در این زمینه ما بریم به طرف رشد و پختگی بیشتر. طبیعتاً امور رقمی که مولانا سیب صحبت کردن، واقعیت امر این است که قناعتها، رفتار، کردار و رویکرد طالبا با وجود ادعای از اونا سنخیت با اسلام نداره. ما پیشتر اشاره کردیم که تعداد بسیار محدوده که اونا بیشتر پیروی خط فکری خوارج بودن، مسئله غلبه بالقهر توجیه کردن، ولی با وجود از اینکه اونا این مسئله را توجیه میکنن، ولی این یک مسئله ای که اجماع علمای مسلمان روش بوده باشه نیست، بلکه اجماع اینما اصل طبیعی است که حاکم بر اساس رأی و اراده آزاد و تشخیصی شهروندان کشور و یا در حقیقت در گذشته که مسلمان ها یک مفهوم دیگه را تحت عنوان در حقیقت خلافت داشتن که بیشتر به یک سیستم اداری کنفدرال یا فدرال تا یک حد میماند، اونا حق از این را داشتن که باید حاکمشان بر اساس رأی آزادشان برگزینن و این طبق یک قرارداد انجام میگرفت و هر وقتی که حاکم اگر تخطی یا نقصی در او قرارداد مرتکب شود، شهروندا حقی از این را دارند که بر اساس اون نقصی انجام گرفته حاکم خلع کنند. حاکم باید دوباره رأیگیری صورت بگیره و حاکم دیگه که در حقیقت شاخصهای از این را داره که خدمتگزار مردم بوده باشه باید برگزیده شود. شما در حدیث پیامبر صلی الله علیه و سلم دارین که ثلاثه لا ترتفع صلاتهم فوق رؤوسهم، یعنی در حقیقت سه گروه در حقیقت نمازهایشان بیشتر از فاصله سرشان نمیتونه در حقیقت عبور کنه و یکی از همین گروه حدیث میگه که رجل اما قوما و هم له کارهون، یکی از همین افراد کسی است، امام است که بر مردم امامت میکنه، یعنی بر مردم نماز میگذاره و مردم قلبا نسبت به او کراهیت دارن، قلبا او را نمیخواهند که نماز گذار بر اونها بوده باشه، امامت کنه بر اونها. شما وقتی در ولایت صغرا که عبارت از امامت نماز است چنین یک صراحتی در ارتباط به در حقیقت انتخاب و گزینش امام دارین، پس در ولایت عام که سرنوشتی مسلمانان سرنوشتی خون، حیثیت، آبرو، مال و دین و آزادی ها و اراده و حیثیت و کرامت انسانیشان است، طبیعتا قضیه کاملا صریح و واضح است. تشکر. از همکارا سوال میگیریم. دوستا سوالایتان مطرح کنین. مولانا صاحب هم تشریف آوردن دوباره. سلامونه و احترامات ټولو وطنوالو ته. خوشحاله شو چې داسې یو مهمه موضوع باندې داسې درانه راټول شوي دي. مولانا صاحب عبدالرحمن موضوع خو ستا د دغه مخاطب دغه دي ځای کې د نورو دوستانو نظر مهم دی چې باید شریک شي. لکه دا زموږ حبیب الرحمن حکمتیار ورور سعید صاحب نور مشران. سوال دا دی چې د دې امریکایانو هغه دریځ خو تر اوسه پورې ګونګ و، موږ ته نو معلوم چې دا څه قصه روانه ده او څه کېږي. دا د وړمې ورځې بیانیه د خلیلزاد او یو څه موده مخکې د طالبانو دغه دفاع وزیر یعقوب هغه یو انټرویو وه. دا دواړه چې سره سړی مرج کړي یا یو ځای کړي نو موږ ته یو واضح پیغام راکوي. لکه هغه یعقوب په خپله بیانیه کې ویلو، که ستاسو ته متوجه وئ چې دغه فضا زموږ اوس هم زموږ په لاس کې نه ده، نو دغسې په ځمکه باندې موږ ته د نورو خلکو د خوا نه داسې احوال دي چې په افغانستان کې اوس هم امریکایي قواوې شتون لري، بیسونه یې دي او مرکزونه یې دي. حتی د هلمند په میدان باندې خبره کېږي چې تر اوسه پورې هلته طالبان هم نه دي ورغلي، هغه بیس لا تر اوسه پورې طالبان هم نه دی دغه کړی. لکه پخوا چې پنجشیر د دې طالبان دغه پاتې و
اوس دغسې د هلمند دا میدان پاتې دی، نو داسې نور ځایونه هم شته دي. نو دا هغه اړخ قصه شوه چې دا خلک خو د دننه نه موثره دي، د بیرون نه خو دلته د خلیلزاد خو ډېر واضح خبرې وکړلې. صحیح دی، مخاطب به دا زمونږ یو تعداد مشران یا زمونږ د مشرانو ملګري وو چې هغوی په علني شکل باندې د دوی نه سپورټ غوښتی و چې تاسو زمونږ سره حمایت وکړئ، لکه زمونږ مارشال صاحب محترم چې یو څو ورځې وړاندې دغه غوښتنه کړې وه. نو اوس دلته موږ له من حیث د افغانانو دغه د مکتبونو پیروي چې دا که موږ څوک د اخوانیزم یا څوک د اسلامیزم یا څوک د دغه ټولو فلسفو د دې باب فصلونو نه چې راوځو، په خپله تمرکز په دې جغرافیا وکړو د افغان په صفت باندې چې موږ افغانان یو. موږ خو دغه افغانستان چې پیدا شو وزېږېدلو، ځمکې وې، جایدادونه، کلي ولس و، قوم و، ډېرې وې. نو دغه په دغه کرکټر یا د دغه په سویه چې د موضوع ته موږ دغه شو متوجه شو، نو زموږ مسؤلیت څه شی دی؟ موږ باید اوس څه وکړو؟ همداسې منتظر پاتې شو لکه څنګه چې خلیلزاد ویل چې اوس به بیا موږ د چا نه توقع کوو راځي به زموږ سره به دغه کوي، او یا په خپل منځ کې سره یو بېلګه خبره مې اوږده نه شي، یو بېلګه مهمه نقطه ده چې تاسو ته پیشنهادومه. د پېښور کې د تفاهم شورا په نامه باندې دا بعضې مشران راټول شول، دوی یو نړیوالو سره چې دغه څوک واکدار و د افغانستان په دغه کې په وضعیت کې، د هغوی سره یو بحث وکړلو. هغه تفاهم شورا چې وه داسې د مختلفو اقشارو د مختلفو د فکر خلکو نه، البته د مختلفو اقشارو د فکر خلکو نه جوړه وه. دوی کېناسته، یو طرحه ورکړله نړیوالو ته، او د هغې په اساس باندې دا د بوند موضوع رامنځته شو. خو لنډه دا چې د کرزي صاحب ته دغه یو قدرت په یو شکل ور وسپارل. نو زه داسې ویم دغه تاسو خو الحمدلله به نفوذه اشخاص یوئ، که لوی استاد صاحب دغه دی سیاف، که امیر صاحب حکمتیار دی، یا نور دغسې دي، دا خو داسې نه دي چې مثلا د یو چا به نه خوښېږي نو دا د افغانستان په جامعه کې مطرح خلک نه دي. دا خو زمونږ استعدادونه او زمونږ ارزښتونه دي. بیګا د خادم صاحب سره ناستو، د روښان خادم سره همدا یعنې موضوع دا یعنې پوښتنه چې تاسو نه زه کومه دا مې د هغه نه مطرح کړه چې موږ من حیث د افغان فرزند یا د افغان اولاد په صفت باندې څه مسؤلیت لرو، څه باید وکړو. الحمدلله چې زمونږ د دې سوال د جواب مرجع شته دی، موږ سره مشران شته دی، داسې نه ده چې موږ یتیمان یو. موږ افسوس کوو چې کاشکې فلانی مشر زموږ ژوندی وی، موږ به دا سوال د هغوی ته. تاسو خو الحمدلله د خپلو مشرانو ته لاسرسی لرئ. دا زما پوښتنه تاسو که سره خپل جواب خو نور علا نور، که نه د دې پوښتنې جواب باید پیدا کړو. موږ باید سره یو شو. دا بحث زمونږ د کور بحث دی. دا بحث داسې نه دی چې یا په دري ژبې باندې دی، یا په ازبکي باندې دی، یا په هزاره باندې دی. دا خو زمونږ د کور د ټولو بحث دی، په دې کې خو هر سړی مکلفیت لري. نو مهرباني ډېره مننه د وخت نه. ډېره مننه نثار صاحب، ډېره ښې نقطې ته دې اشاره وکړه او ډېره ښکلې پوښتنه دې وکړه. د منګه په آن لکه چې مخکې ما په خپلو خبرو کې وویلې چې د افغانستان د قضیې حل لپاره چې خپل افغانان لاس په کار نشي، له بیرون نه کوم حل چې په افغانستان باندې تپل شوی هغه هیڅ نتیجه نه ده ورکړې. منګه ولیدل کنه، تجربه هم کړه، دا 20 کالو کې هم تجربه کړه، حتی له هغه مخکې هم تجربه کړه چې کوم حل چې له بیرون نه راغلی، کوم زمامدار چې له بیرون نه ټاکل شوی په دې ملک باندې، کومه طرحه چې له بیرون نه راغلې ده، هغه کارآمده طرحه نه وه، مؤثره طرحه نه وه. مؤثره طرحه به هغه وي چې افغانان سره په یو غولي راټول شي، او د تاسې د خبرې په تایید چې ټول هغه اختلافات، تعصبات، څه حزبي، څه سمتي، څه نور تعصبات، دا یو اړخ ته کېږدي او سره په دغه مشترک کور باندې خپل چې دا د ټولو افغانانو کور ده، که نن غم د تنها په یو قشر د جامعې نه ده، یا په یو برخې د جامعې نه ده، یا په یو قوم د جامعې نه ده د افغانستان د جامعې باندې، بلکې دا په ټولو افغانانو ده. نو دلته یو بین الافغاني تفاهم او دیالوګ ته ضرورت ده چې افغانان سره منځ کې کښېني، خپله
یو بومي طرحه خپل یو بومي نسخه د خپل مشکلاتو لپاره پیدا کی او په هغه عمل وکړي. یوازینۍ لاره د حل زه همدغه بولم او د موږ په نظر همدغه لاره د حل ده. بیروني د حل لارې موږ ته په درد نه لګېږي. دا مشکل د موږ خپل افغانانو مشکل ده، باید سره منځ کې حل کړو په یو شکل، په یو هغه باندې چې ټول مستقله اوسېږو، له بیرون نه خلک الهام وانخلي او راشو خپل په ملک کې خپله سره کینو، خپله لاره د حل ولټو او خپلو مشکلاتو ته ځوابونه پیدا کړو. د موږ نظر په دې کې همدا شی. تشکر جناب مولانا صاحب. همینجا احمدزی صاحب شما بفرمایید سوالتانه. بسیار تشکر کدامانی صاحب، بسیار تشکر که ما را وقت دادین. زنده باشین. به همگی سلام، به همه شنونده ها صاحب سلام میفرستم. مولانا صاحب ډیر ښه ده چې غږ دی اورم، ما خدای دې وکړي چې جوړ روغ او صحتمند اوسیږي. ډیر وخت هم نه نیسم، زه فقط یو لنډ سوال لرم او یو مننه درنه کوم چې دغه اجتماعي شبکو کې خو نن سبا ټول دغه جنگ په اجتماعي شبکو کې روان ده، نو ښه ده چې غږ دی اورو په دې کې. او پوښتنه مې دا ده چې خلک خو اکثره په دې فیسبوک او ټویټر کې دلته خپل د نظام نه خفګان او دغه خپلې سیاسي لارې او چارې مطرح کوي. خو د ما سوال د تاسو نه دا ده چې آیا تاسې په دې همسایه ممالکو کې او په دې اسلامي نړۍ کې د نورو علماو سره په تماس کې یاستئ چې د اوس زموږ په وطن کې چې کوم ملایان صاحبان دي چې دوی سره یو بحث ولرئ ورسره؟ آیا تاسې په نور لکه OIC د OIC کې تاسې ورسره بحث درلوده یا نور دلته نړیوال چې دي تاسې ورسره په خبرو اترو بوخت یاستئ او که یا؟ مننه، ډېره مننه. سلامت اوسئ، له حسن نظر نه دي ډېره زیاته مننه. خوشحاله شوم چې د تاسې هم غږ اورم. بلې هو احمدزی صاحب، موږ په تماس کې یو، هم له اسلامي علماو سره، هم له نړیوالې ټولنې سره په تماس کې یو. د افغانستان مشکل هم رسولی ده هر چیله، نو هغه هم د سیاسي بحث څانګې مشکلات، هم د کوم عملکرد د طالبانو چې د ارزیابي په ټولو باندې غږېدلي یو، له مجامعو سره په تماس کې یو، خبرې اترې لرو، دوامداره په تماس کې یو او انشاءالله امیدوار یو چې طالبان هم د ټولې نړیوالې ټولنې، د اسلامي ملکونو او د همسایه ملکونو د ټولو خواسته له طالبانو نه دا ده، تقاضا له طالبانو نه دا ده چې دوی یو بین الافغاني تفاهم ته غاړه کیږدي، یو وسیع البنده د حکومت ته غاړه کیږدي چې په هغه کې ټول افغانان شرکت ولري، ټول اقشار د جامعې شرکت ولري. نو هیله ده چې دا خبرې اترې څه د جامعه بین المللي له طرفه چې ده، او زه یو شي ته چې زه پکې اجماع ګورم، هم په بین المللي ټولنې کې او هم په اسلامي ملکونو کې، هم په همسایه ملکونو کې، چې په هغې باندې اجماع ده، هغه دا ده چې طالبان ټول هم د یو خواست لري چې تاسې یو پراخ بنسټه حکومت جوړ کړئ، ټول اقشارو د جامعې ته پکې حق ورکړئ، ښځو ته حق د تعلیم ورکړئ. نو دې کې الحمدلله چې یو اجماع شته، هم په بین المللي ټولنه کې، هم په اسلامي ملکونو کې، او هم د افغانستان په همسایه ملکونو کې. سلامت اوسئ. سلامت باشید مولانا صاحب. دکتر صاحب قیاسی شما بفرمایید. با عرض سلام و حرمت به جناب مولانا صاحب، وارد شدن به یک کار، سیاست، مبارزه و خصوصا تکرار یک راه اصلاح ذاتی میخواهد که انسان از همو اشتباهات گذشته دیگرها یا دوستای خود یا جریان خود پند میگیره، باز یک راهی را ایجاد میکنه که همو تکراری
اشتباهات گذشته نباشه، دوری باطل که در منطق میگن دوری باطل نباشه. ما اینجا فقط چند نکته را اگه وقت دوستان نگیریم یادآور میشوم، شاید 1 دقیقه یا 2 دقیقه وقت بگیره. اولا میسته که می تمام نظام هایی که در افغانستان آمدن و گذاشتن از نبودی این شرایط بقا اینا رنج میبردن. به خصوص خب زیاد تاریخ دورش نمیگیریم، 100 سال اخیر و باز به خصوص 55 سال اخیر که از زمان داوود خان اگر حساب بکنیم، فقط شماره‌وار حساب میکنم که یکی فقدان یک رهبری کاریزما یا متفکر یا معماری ملی بر یک قوم باشه که مثل کشورهای دیگه که اگر اشخاص و افراد و جریان‌ها و عذاب میروند ولی اصلی نظام از هم نباشه و بنیاد جامعه از هم نباشه، اصلی اداره از هم نباشه. فقدان یک رهبری کاریزما و متفکر است که در افغانستان استادم به این نظر هستند که یک شخصیت خمینی در ایران بوده و نیلسون ماندلا در چی بوده و گفتم زیاد نشه و لینین یا دیگه شخصیتایی که معمار ملی کشورهایشان بوده، در افغانستان ما این مشکل داشتیم. دوم فقدان یک مکتب فکری سیاسی و همچنان راهنمودی روشن برای حاکمیت که در کلام چارچوب چی بکنن دیگه عاملی عدم بقای نظام هاست. سوم که بعد از اینکه یک نظام یا یک جریانی به میان میاد، تجمل پسندی سران نظام و شکاف عمیق نظام طبقاتی، شکاف عمیق در طبقات جامعه و رفتن جامعه به نظام طبقاتی است که یک بخش از جامعه 1% کمی در رفاه زندگی میکنن، همه چیز دارن و یک بخش جامعه نسبتا متوسط است، بخش کم باقی اکثر جامعه فقیر هستند. این از عوامل سقوط نظام هاست. و عامل چهارمش هم جهل به معنای عدم تخصص که شما اون را بسیار خوب روشنه انداختین و آیت قرآن کریم رو ذکر کردین که و تو عدل امانتی الاهلیه بود، این موضوع نمیپیچم. و پنجم درک و تعریف نادرست از امنیت است که متاسفانه اداره امروز کابل میگه فهمیده که ما امنیت آوردیم و امنیت در قرآن کریم ذکر است که تو بال داره، اطعمهم من جوع و آمنهم من خوف در قرآن کریم است. نبود یکی از اینها با معنای نبود امنیت است که اگر امنیت نسبیم هست و جنگ ها ختم شده در سطح کلی میگه، ولی هنوز هم خوف است. امنیت شخصی نیست، امنیت جانی نیست، امنیت غذایی نیست، فقر همگیر شده. و پنجم هم اگر اجازه باشه که هم عامل از زودتر شم که وقت نگیرم که اختلاف درونی و سلیقه‌ای است که همه نظام‌های افغانستان در گذشته 55 سال داشتن و خصوصا نظام طالبان میره دارن با وجودی که از این کار میکنن دیگه. عدم شناخت از جامعه و درک درست از سایکولوژی جامعه، از فرهنگ جامعه، از عرف جامعه، از گذشته تاریخ جامعه و در نهایت هم عدم سازش با دنیا که شما در رابطه گپ زدین و غرور کاذب از یک پیروزی و استقلال که تمام این نظام هایی که بعد از داوود خان از خود داوود خان آمده این ویژگی ها را داشتن و دست کم گرفتن مخالفان که نظام های دنیا مخالفین خود دست کم نمیگیرن و امروز همیشه شعار طالبان و همیست که ما دیگه مخالفین نداریم در افغانستان، هم رفتن از بین و همه کس هیچ حساب میکنن در حالی که یک برداشت غلط است و اتکا و اعتماد در آخرش هم به کشورهای خارجی و گفایی عواملی است که تمام نظام های افغانستان داشت و به همین عوامل سقوط کردن. این حالی این جریانی را که آمده برداشت ما است که نسبت به این تحلیل علمی اینها رفتنی هستند. در یا زود یک روز این مثل دیگر آوری میروند، 5 سال داوود خان و چند سال ترکی و چند سال امین اینا میروند، حتی مجاهدین و باز خود طالبان اینا میروند. وقتی که اینا میروند حالا شما چیزی از نگاه تئوری اگر چند در نگاه عملی فعلا ممکن است، از نگاه تئوری و نسبتا عملی شما چی تصمیمی دارین که همین گذشته تاریک، همین بدبختی های را، همین فقدان همین پتانسیل هایی که برای بقای یک نظام ضرورت است، همین شما چی چیز در نظر دارین، در فکر خود داره که در آینده یک نظام بیاید که بقای همین کشوری شود دیگه با رفتن اشخاص، با رفتن یک رئیس جمهور، با رفتن یک غنی دیوانه واری آدم یا مثلا یک آدم بی‌سواد دیگه همین ملک بقا بکنه. مثلا در پاکستان هر روز صدر اعظم میاد و رئیس جمهور میره که همچنان در ایران و همچنان در روسیه و در دیگه باقی دنیا. شما چی چیزی ذهنی تئوری فعلا به این گپ تدارک گیرین و نظر خودتان مخالف با همین روش‌های گذشته چی است؟ بسیار زیاد تشکر جناب ریاسی صاحب، بسیار خوش شدم از اون تبصره مختصرتانم، از صحبت‌هایتان و از سوال بسیار ارزنده‌تان. جناب ریاسی صاحب در این شک نیست که پیشترم سر از این بحث کردیم که مشکل افغان هاست و به یک دیالوگ ملی ضرورت دارند که همه افغان ها همه اطراف در چهارگرد یک میز جمع شوند و بشینند صحبت بکنند. ما ضرورت به یک ملت سازی داریم
باید ملت ساخته شود و با وحدت ملی داریم که این وحدت ملی نیازمند 4 وحدت است که وقتی 4 وحدت به وجود بیاید به نظر ما وحدت ملی به وجود میاد. اول وحدت میان نخبگان سیاسی و نخبگان علمی جامعه، بعد نخبگان سیاسی و نخبگان علمی جامعه یعنی اختلافاتی که در ما بینشان است، این فاصله که در ما بینشان وجود داره ای از بین بره. دوم مشکل اساسی فعلی که ما به او روی هستیم اینه اختلاف ما بین مدارس دینی و نهادهای تحصیلی که مشکل فعلی افغانستان از اونجا سرچشمه میگیره که کسایی که در مدارس درس خوندن اونا اختلاف عمیق با کسایی که در نهادهای تحصیلی درس خوندن. یک وقتی یکی از علما با یکی از علمایی که از پوهنتون فارغ است با یکی از علمایی که از مدارس فارغ است با او بحث داشت و برش گفت که در ما و شما چی فرق است، چرا ما اختلاف داریم؟ و مو هدایه را که تو سر بالشت ماندی درس خواندیم و مو هدایه را سر میز درس خواندیم، در صنف درس خواندیم. دیگه یکی از مشکلاتی که فعلا ما باش روبرو هستیم اینمی اختلاف ما بین مدارس دینی و نهادهای تحصیلی است که یک وحدت ما بین از اینا به وجود بیاد. سوم مشکلی که ما داریم او اختلاف ما بین نسل‌های سنی افغانستان است. متاسفانه که یک روندی آخر در افغانستان به نام‌های مختلف شروع شد و می‌خواستند که با کسایی که تجربه های بسیار زیاد دارند پیشکسوتان هستند تا اونا را کنار بزنن و از تجربه های از اونا استفاده نشه، بلکه ما باید به این فکر باشیم که تجربیات پیشکسوتان در غنی سازی نقشه آینده کشور ما، نقشه بازسازی کشور، نقشه وحدت ملی کشور بسیار مهم است. و چهارم وحدتی که ما برش ضرورت داریم وحدت میان اقشار مختلف جامعه است، چه اقشار شغلی باشه، همگی باید در خدمت آبادانی کشور باید دیگر دست بتن و سهیم شوند. وقتی که این 4 وحدت به وجود آمد نتیجه از این وحدت 4گانه و مو وحدت ملی و همبستگی اجتماعی است که وحدت ملی و همبستگی اجتماعی پایه‌های اقتدار ملی و عدالت اجتماعی را در داخل کشور افزایش میده و همچنان اعتبار بین المللی را در بیرون کشور افزایش میده. دیگه به نظر من که باید این 4 وحدت به وجود بیاد و ما بریم به طرف که باعث این 4 وحدت وقتی که به وجود آمد در نتیجهش وحدت ملی در کشور قائم میشه. وقتی که وحدت ملی به وجود آمد ما میریم به طرف ملت سازی، ما یک ملت میشیم و انشاءالله که مشکلاتی که فعلا باش دست پنجره رم میکنیم یه از بین میره در کشور. تشکر. تشکر جناب مولانا صاحب. شما روحانی صاحب بفرمایید سوالتان از جناب مولانا صاحب بپرسین. ما دو سوال از جناب سیاف صاحب دارم. یکی که آیا طالبا بقا دارند یا خیر؟ اگر بقا دارند تا چی زمانه؟ اگر زوال دارند با چی دلایل و عوامل و در چی مدت زمانه؟ آرزو دارم که این سوال تحلیلی با نظر با توجه به واقعیت‌های عینی جامعه ما امروز در افغانستان سوال تحلیلی مطرح بکنن. و یک سوال دیگه هم که از شخص جناب سیاف صاحب دارم در مورد عضویتشان در شورا و بدون شک یکی از اعضای برجسته شورای عالی مقاومت برای نجات افغانستان هستند. این است که طالبا از آدرس دین و از آدرس مثلا موضوعات دینی مظالم زیادی را در افغانستان امروز دارن عملی میکنن، خصوصا در بخش بانوا، درس و تعلیم و مسائل زیادی دیگه که همه دینی تعریف شده خودشان است که متاسفانه تعریف میکنن و این هم پیشتر شما توضیحات خوبی داشتین. شما از جایگاه یک دانش آموخته حوزه دینی
که در گذشته هم اگر به جناب استاد بزرگ بریم در دوران جهاد، در دوران مقاومت، یکی از آدرس‌های دینی بود که حکومت وقت را یا اشغالگرای وقت را از جایگاه دینی بیشتر تانستن که یا زیر سوال ببرن. شما حالا از جایگاه یک دانش آموخته حوزه دینی و در عین حال عضو شورا چقدر تانستین که واقعا کشورهای اسلامی و کشورهای عامی طالب را که به عنوان کشورهای اسلامی را حمایت میکنن چقدر تانستین زیر سوال ببرین و واقعا چقدر به جامعه خور مردم دادین که بدانن مردم که حداقل مردم بی سوادی که زیر حاکمیت طالبان است یا دیگه زیر سوال نروند و حاکمیت طالبان را به عنوان حاکمیت دینی در سرزمین قبول نکنن. و من فکر کنم یک مسئولیت دینی هم هست که ما مسئولیت داریم که این درست تشریح بکنیم. اما ما میخوایم از شما بدانم که چقدر در این مورد واقعا کار کردین و با کدام کشورهای اسلامی این موضوع را مطرح کردین تا جایگاه دینی طالب را بتانیم زیر سوال ببریم. تشکر. عوامل بقایشان بسیار صحبت یا عوامل زوالشان صحبت مفصل داشتیم. گفتیم که اینا متاسفانه ندانستن که یک زبان مشترک با ملت خود پیدا بکنن. ملت از اینا به سطوح هست، منطقه از اینا به سطوح آمده، جامعه جهانی امرایشان به سطوح آمده، وضعیت اقتصادی روز به روز وخیمتر شده میرن، مثل که بیشتر جناب قیاسی صاحب فرمودن که نه امنیت سر و بال مردم محفوظ است و نه امنیت غذایی محفوظ است در کشور. گروه های متعدد تروریستی منطقه در اونجا وجود داره که یک تهدید کلان است به منطقه. دیگه اختلافات ذات البینی خودشان، تداخل وظیفوی در ما بینشان ما میبینیم که در اکثر ساحات با یکی دیگه تداخل وظیفوی داره. از طرف ما وزارت دفاع و وزارت داخله و امنیت ملی را داریم، اون طرف امیر المؤمنین امیر از اینا تقریبا به خود یک فوج علاهده ترتیب داده که 40,000 نیرو در اونجا دارن. دیگه این کلش عوامل عناصر ازی است که به ما نشان میده که بقای از اینا عناصر بقایشان کمتر است و چی زودتر و چی دیرتر اینا رو به فروپاشی میرن و چون ملت هم از اینا به تنگ است احتمال بیشتری ازی است که خود مردم در مقابل از اینا قیام کنه. ما روز به روز دیده میریم که انزجار زیاد شده میره. 2 سال هم گذشت حالم تا بال ما از حالت استقرار کشور به حالت عادی بر نگشته. منطق حاکم فعلا نام از طرف طالبان منطق تفنگ و زورگویی است. این همه عوامل عزیز عناصر عزیز که به ما نشان میده که بقای از اینا حتمی است، چی زود و چی دیرتر اینا زائل میشن و بقا ندارن. در ضمن ازی شما بیشتر سوال دیگری را مطرح کردین. من فکر نمی کنم که هیچ کشور اسلامی عمل کرده از اینا را تأیید بکنه، هیچ جهت اسلامی عمل کرده اینا را تأیید بکنه. شما دیدین که وقتی که اینا مکاتب را روی دخترها بستن، در مجموع همه علمای عالم اسلام فتوا دادن که عمل کردتان خلاف شریعت است. در کدای دین گفته شده که شما مکاتب را بند بکنین. تا بال اینا قادر به این نشدن که کدام دلیل را بیارن. گفتن که ما دلیل میاریم و دیگه میاریم. تا بال را قادر به این نشدن که دلیل تقدیم بکنن. و فرض کو اگر اینا 1 سال یا 2 سال بعد مکاتب را خلاص هم بکنن، این 2 سال تاوانی را که ملت برداشته، یک قشر عظیم جامعه از تعلیم محروم مانده که آسیب بزرگی به بدنه جامعه است، این تاوان را در آینده کی میپردازه؟ متاسفانه که طالبا اینمی ذهنیت بهشان حاکم است و به عمل کرده خودان کدام دلیل شرعی پیشتر هم براتان گفتیم که اکثرا عمل کرده اینا ولو که اینا پوشش دینی برش میتن خلاف دین است، بلکه با دین مطابقت نداره. و ما هیچ یک از کشور اسلامی را ندیدیم که اینا را به رسمیت شناخته باشه و حتی
در خلاف عمل کرده اینا اکثرا کشورهای اسلامی و علمای عالم اسلام فتوا دادن، بیانات دادن که همهش ثبت است و ما روزمره دیده میریم در میدیا و در محافل علمی. تشکر جناب مولانا صاحب. رهگذر صاحب شما بفرمایید، سوالتان رو بپرسین. درود عرض سلام دارم حضور همه دوستا. نقش جریانی که استاد او را رهبری میکردن، استاد منظورم استاد سیاف است، بسیار در دوران مقاومت بسیار کلیدی بود. استاد و استاد ربانی دوش هم از وقتی که از کابل بیرون شدن رفتن به طرف پنشیر، بعد بغلان و همینطور به طرف تخار. ما تا جایی که خبر دارم استاد جای محاصره ماندن در کوه ها و اینا، و بعد هلیکوپتر آمد و استاد از اونجا کشید. نقش استاد در دوران مقاومت بسیار نقش کلیدی بود. تعداد زیادی از فرماندهان که در خط شمالی می جنگیدن مربوط به استاد بودن و استاد حمایت‌های مالی زیادی که از دوران جهاد مانده بود و دوران مقاومت میکردن. هیچ کسی را نادیده گرفتن نمیتونه. حتی در تخار نقش بسیار کلیدی داشتن که آقا صاحب ممتاز یا همراه قماندانا در جنگ‌ها و اینا اشتراک میکردن. جناب مولانا صاحب، من در آخرین دوره های بعد از سال 2001 به یاد دارم که استاد به چیز می آمدن، به کلوب می آمدن، کلوب جبه‌سراج قماندانا رو درس میدادن در دوران حکومت موقت انتقالی. بعدها اوضاع خراب شد و باز از نظر امنیتی استاد نیامدن. من احساس میکنم که اینمی یک فاصله نسلی به وجود آمد. بسیاری از این نسل جوان فعلی از این وضعیتی که جریان داره در گذشته چی اتفاق افتاده دور ماندیم. شما به عنوان کسی که آمدین یک دانشگاه تأسیس کردین در کابل، اما در این بخش کاری نکردین که بیاین امی یک فرصت است، یک زمین است که بیایم امی روایت مقاومت دوباره بازنویسی به نحو بازنویسی شود که نسل جوان آگاه شوند که چه کسایی چه نقشی در چه زمینه هایی داشتند. من تا جایی که خبر دارم استاد یکی از ستونهای محکم مقاومت ملی در برابر گروه طالبان بود و موضع‌گیری استاد در همه عرصه ها در طول امی دوران جمهوریت در برابر طالبان واضح بود. دوستی که مدرک کردن پیشتر گفتن حکمتیار یک آدم تسلیمی بود، رفت تسلیم شد، خلاص شد. با احترامی که به بی‌رحمان به عنوان یک جوان دارم، اما حکمتیار با استاد سیاف زمین تا با آسمان فرق داره. استاد همیشه در خدمت دین، در خدمت وطن قرار داشت. هیچگاه برزش‌های مردم افغانستان پشت نکرده. اما برعکس آقای حکمتیار یک آدم فاشیست است. چند روز پیش من سخنرانیشان را شنیدم که چیزایی در مورد مردم بغلان و در مورد پنشیر اینا گفتن، در حالی که ما یک سخنرانیشان از گذشته به یاد داریم در سید خیل کرده، گفته که ما وقتی که کابل میریم انتقام حبیب‌الله کلکانی را از خانواده آل احیا میگیریم. با قماندانایی که در مو سید خیل بودین مربوطش بودین. او شرایط زمانی آدم آمد تغییر داد، در بوتلاق قومی افتاد، یک آدم کاملا آل به عنوان یک سخنگوی طالبان تبدیل شده. با او موضوع نمیپردازیم، اما به این که نقش جریانی را که استاد رهبری میکردن و تعداد زیادی از قماندانا را من میشناختیم در ایران باشان دید بازی داشتیم یا داشتم. نقش استاد هیچ کسی نقش همه دوستایی که همه بزرگایی که هستن، مثلا امیر صاحب اسماعیل خان است، استاد عطا محمد نور است و سایر فرماندهان هستند، اما استاد یک سر گردن بالاتر به دلیل از اینکه ما در بین رهبرای جهاد یگانه رهبر تراز اول استاد سیاف میبینیم که زنده است. دیگر رهبرا استاد ربانی شهید شدن، دیگه کسی حضور نداره. اینا ما میخوایم که با جریاناتی را که ما در ترکیه استاد دیدم، قصه های جالبی که تیجا وقت میگیره در مورد از اینکه چگونه اینا به کجا رفتن، اینا از زمان خودشان شنیدیم. اینا را چگونه میشه جناب مولانا صاحب مستند بسازین، یا صوتی یا ای که در قالب مصاحبه کودامنی صاحب حضور دارن که به من نسل جوان انتقال پیدا کنه.
اصل نکته مهم در اینجا که ما میخوایم مدرک کنیم است او کاری را که ما به عنوان کسی که در حکومت غنی کار میکردم ما میفهم که غنی چی میکرد. حالا عین استراتژی را طالب داره. طالب تلاشی است که به نحوی حمایت پشتونا را به دست بیاره. این حمایتی را که میخواد به دست بیاره دنبال مسائل قومی و اینا میرن که به عنوان بخواین حمایت یک قشری از جامعه پشتون را به دست بیارن. خوب احساسات مردم و سایر موارد است. در این قسمت نقشی را که شما میتونه، نقشی را که استاد میتونه، خیلی نقش کلیدی است که ما سخنرانی استاد وجود داره استاد سیاف که در تالار روی جرگه چگونه سخنرانی های پرجاذبه و علمی کردن. هیچ کسی در 20 سال گذشته برابر استاد سیاف موضع‌گیری علنی در برابر طالب نداشته مثل استاد. و شناختی را که من میفهم، شناختی را که استاد از طالب داره، هیچ یکی از این کسایی که فعلا در جریان مخالف طالبا هستن ندارن. طالبا را خوب دقیق میشناسه استاد. رئیس استر محکمه شان یک کتاب نوشته کرده بود، اما کتابش هم در ترکیه بودم، اونجا دیدم که یعنی به نحوی حتی با اندیشه هایشان، با نوشته هایشان یایشان آشنایی داره و در بخش ای که مستقیم آمدن مبارزه هم کردن. مشتیخن هم استاد جنگیده با طالبان، محاصره هایی که در کوه های تخار موندن و بعدش آمدن در گلبهار سنگر گرفتن به عنوان یک ستون محکم حمایت کردن. ما امیر خواستم مدرک کنم. سلامت باشین جناب مولانا. بله، خوشبختانه ما از استاد کسی تا ثبت داریم. همه تاریخ جهاد و مقاومت و مبارزه را در ثبت کردیم و حتی چون استاد سنشان تقاضای از این نمیکنه که خودشان بنویسن و نمور ما پیاده کردیم در کتاب ها دیگه. انشاءالله که در آینده نزدیک در دسترس دوستا بعد از چاپ قرار خواهیم داد. انشاءالله دی عرصه کار شده جناب رهگذر صاحب و ما دی عرصه غفلت نکردیم و انشاءالله که تاریخ را کما حقه چه رقم که است و نمتر در کتبی که از زبان استاد چه رقم ما شنیدیم انشاءالله در خدمت شما دوستا قرار خواهیم داد. همه وقایعی که دی 50 سال استاد حضور داشت، دی 50 سال گذشته، چی از دوران محصلی شروع، دوران زندان و بعد از اون 12 سال جهاد افغانستان و 5 سال مقاومت و 20 سالی گذشته تا حال را، همه موقعی مهم دو ثبت است. جایی که استاد شاهد وقایع مهم بوده خودشان دیگان وقایع دخیل بودن. انشالله در خدمت شما دوستا قرار میتیم. انشالله این را ما ثبت کردیم و پیاده هم کردیم و انشالله چند وقت بعد چاپ هم خود شد. تشکر. پرسش شما به این شکل است از جناب مولانا صاحب که انشالله یک پاسخ همه جانبه از ایشان من خواستار هستم. مسئله افغانستان طوری که جناب مولانا صاحب اشارات داشتند در دو مقوله بسیار بزرگ به نظر من مختصر میشه که دیگر مسائل در نزد مسئله کوچک میمانه. حاوی کل مسائل افغانستان است. یکی مسئله حوزه دین است در افغانستان که هویت دینی که مبارزاتی که مجاهدین داشتن و مبارزاتی که بعداً امارت و یا طالبان داشته در همین ساحه بوده و اساکیر را که اینا به حساب به شکل فدایی در راستای عملی ساختن مسئلهشان مطرح میکردن، همه تغذیه از حوزه دین میکرد، از تعالیم دینی میکرد. ما سوالم همیست مشخصا در حوزه دین اتحاد را در بین حوزه تعلیمات مدرسه‌ای و دانشگاهی مطرح کردن. گفتن که این بله یک تثبیت و یا تشخیص مسئله اساسی است در جامعه افغانستان، ما این را قبول داریم، اما در راستای عملی سازی و در راستایی که
دانشگاهی ها با مدرسه‌ای ها و یا ملاها و یا مولوی ها چطور در یک سرک به حساب مستقیم و یا موازی میتونن که اینا راه برن؟ مثلا کاربردها چیست و طریقه عملی چیست؟ در این راستا من از جناب مناسب پاسخ میخواهم. مسئله دوم است که مسئله قوم است، هویت‌های قومی است، هویت‌های زبانی است، کلتور. این مسئله در افغانستان مطرح است. این مسئله به خاطر این است که به حساب دولت ملت یک مسئله جداست، اما افغانستان از لحاظ قدر جغرافیایی و یا تشکیل افغانستان همیرا به حساب ساخته که اینا دارای اقوام است. اینا اقوام از خود یک کلتور داره، فرهنگ داره، زبان داره. اینا طالب حقوق است. این اقوام همیشه بوده در هر حرکت، حتی در ایجاد به حساب احزابی که شما اگر تحلیل بکنین، احزاب هم در همین راستا بعداً اگر چند اسلامی بوده بعداً در راستای قومگرایی سوق داده شده. به می حد این مسئله هم این رگ بسیار قوی است. در این راستا درباره احقاق حقوق اقوام چی نظریه و پیشنهاد دارن جناب مناسب؟ من میخوایم در این دو راستا یک معلومات برای ما بدهند. من صحبت به درازا نمیکشم. از همه شما جهان سپاس. زه اول غواړم چې یو تبصره وکم. سوال به البته ډیر نه، ستاسو بحث مې واورېده، جالب بحث و او همدغه اندیشه یا همدغه تشویش زمونږ نسل ځوانانو ته چې زه ګورم حبیب الرحمن تقریبا زمانځولی دی. ما او حبیب الرحمن په یو مهاجرت په یو کیمپ کې غټ شوي رکوټوالی، اوس به زه د یاده وتیم. موږ هم پاکستان کې مهاجر بازار یا د جلوزو په کیمپ کې هملته هم ژوند کړی دی، هملته غټ شوي، د هجرت شپې مې یو ځای تېرې کړي دي. خو په هر صورت باندې د هغه ځوانانو د جملې څخه یم یا د هغه نسل د جملې څخه یم چې دغه 40 کاله بدبختي مو په خپلو سترګو ولیدله او دا موږ ته ژوندی تاریخ دی. د ملګرو نظریات مو واورېدل. زموږ نظریات همیشه ډېر فوقالعاده ډېر ښه تیوري زموږ ډېره قوي، خو بدبختانه چې عمل ته به ځو نو بیا موږ نه هغه تېرې وعدې او تېرې خبرې او تېره تیوري یېره شوي. کاش کې دغه 20 کاله فرصت طلایي چانس نه موږ یو مثبته استفاده کړې وی، چې نړۍ هم په رسمیت پېژندلې وه، 43 ملکونه هم هلته وو او د هغې نه مخکې هم یو ډېره ښه لاسته راوړنه زموږ مشرانو، استاد نومونه خلکو ډېر یاد کړل، ټول رهبران یادوم، استاد فراز کې دغه اووه تنظیمونه چې موږ سره مثلا پاکستان کې او څه په ایران کې وو، ټولو د خپل وخت ښه قرباني ورکړې وه او د خپل وطن هېواد د نواموسو او د جغرافیې نه او د خپل دین او مذهب او عقایدو او کلتور نه دفاع شوې وه. زه د دې جنګونو قرباني یم. پلار زه راتو میاشتو چې انقلاب په اول کال پلار مې شهید شوی دی، نیکه مې شهید شوی دی. خب بسم الله الرحمن الرحیم. بیشتر جناب مهدی صاحب بسیار یک پرسش مهمی را مطرح کرد. ما در صحبت‌های خود روی وحدت ما بین مدرسه و نهادهای تحصیلی صحبت کرده بودم. بله من فکر میکنم وقتی که در حکومت‌های گذشته، من نام نمیبرم، حکومت‌ها که حاکم شدن مدارس دینی را با حاشیه زدن، مقهور ساختن، این نمی بود که عقده ها به وجود آمد، علما را توهین کردن، عقده ها را به وجود آوردن و نمو عقده ها سبب شد وقتی که دیگرها حاکم شدن، مثلا طالبا حاکم شدن. متاسفانه که در سابق مثلا یک کسی در مدارس دینی میرفت تحصیل میکرد و او سند دادن نمیشد، در ادارات پذیرفته نمیشد، که می کلش باعث عقده وقتی که اینا حاکم شدن با نهادهای تحصیلی تکر کردن. دیگه ما به این نظر هستم که یک فضای اعتماد سازی به وجود بیاید. دیگه من در ترکیه یک کاری بسیار خوبی را دیدم. در اینجا یک نهاد است به نام اتحاد ما بین مدارس و نهادهای تحصیلی که اکثرا علمای مدارس را تحصیلی میشونن و صحبت داشته میباشن. دیگه به این حساب اگر ما یک فضای اعتماد سازی را مهیا بسازیم که در یک دیالوگ با هم
دخیل باشن هر دو نهادها، انشالله به یک نتیجه میرسیم. در ضمن ما خواهان یک نظام هستیم که دو شایسته سالاری از همه برتر باشه. هر کسی که شایستگی داره، لیاقت داره، میتونه که نظر به شایستگی و لیاقت خود در هر جایی که مناسب است نظر به شایستگی و لیاقت خود قرار بگیره. دیگه وقتی که نظام شایسته سالار باشه و فکر میکنم این مشکلات خود به خود از بین میره. تشکر برادر عزیز. تشکر از جناب مولانا صاحب با صحبت‌های عالمانه و عمیقشان و تشکر از همه اشتراک کنندگان و جناب دکتر صاحب محترم و پرسنل تکنیکی. فکر میکنم که حالا فرصت رسیده که ما به خیری دریچه را ببندیم و این بحث و پایان گرفته شه. والعصر ان الانسان لفی خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.